ميرپورخاص ۾ سي ٽي ڊي ڪارروائي ڪري ايم ڪيو ايم لنڊن سان تعلق رکندڙ ٻه دهشتگرد گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. سي ٽي ڊي جي انچارج عمر شاهد چيو آهي ته گرفتار دهشتگردن عبدالنعيم قائم خاني ۽ وجيه الدين جي قبضي مان هٿيار ۽ هينڊ گرينيڊ هٿ آيا آهن. جوابدارن جاچ دوران ڀارت مان دهشتگردي جي سکيا حاصل ڪرڻ جو اعتراف ڪيو آهي. سي ٽي ڊي ميرپورخاص ۾ ڪارروائي ڪري ٻن دهشتگردن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. سي ٽي ڊي جي انچارج ڊي I جي عمر شاهد ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته ميرپورخاص ۾ آپريشن ڪري ٻن اهم دهشتگردن کي گرفتار ڪيو آهي جن جاچ دوران ڀارت مان دهشتگردي جي سکيا حاصل ڪرڻ جو اعتراف ڪيو آهي. هن چيو ته ڪجهه ڏينهن اڳ سي ٽي ڊي آپريشن ڪري ڪراچي يونيورسٽي سان لاڳاپيل هڪ سيل پڪڙيو هو جن کي ڀارت مان محمد صديق آپريٽ ڪري رهيو هو. ان سلسلي ۾ گذريل رات ميرپورخاص ۾ آپريشن ڪري ٻه جوابدار گرفتار ڪيا آهن. عمر شاهد چيو ته ڪراچي ۾ متحده باني کان سواء ٻه ٻيا اڳواڻ پنهنجو نيٽ ورڪ هلائيندا هئا، جن ۾ انيس ايڊووڪيٽ ۽ واسع جليل شامل آهن. فاروق ستار کان به پڇا ڳاڇا ڪئي آهي. هن چيو ته انيس ايڊووڪيٽ ۽ واسع جليل ماڻهن کي دهشتگردي جي سکيا لاء ڀارت موڪليندا هئا. گرفتار ڪيل ٻنهي جوابدارن 2003 ۾ ڀارت وڃي دهشتگردي جي سکيا ورتي هئي. جوابدارن وٽان اينٽي ايئر ڪرافٽ گن جا ٻه پٽا، رائفل ۽ ٻيا هٿيار مليا آهن.